بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى اللهم وسلم وبارك على سيدنا محمد النبي الأمين وعلى آله وصحبه أجمعين. وبعد، فأشكر مختبر العلوم الشرعية والقانونية على مجهوداته الطيبة التي يبذلها في سبيل خدمة البحث العلمي بهذه الكلية العتيدة، كلية الشريعة بفاس، سائلا الله تبارك وتعالى له ولمديره وأعضائه العون والرشاد والتوفيق والسداد. كما أحيي رئاسة جامعة سيدي محمد بن عبد الله وعمادة كلية الشريعة وجميع العاملين بهما من أساتذة وإداريين على نفيس العمل وجليل التضحية وسديد المبادرات التي ميزت عملية الاستمرارية البيداغوجية في ظل ظروف الحجر الصحي. ثم إني سعيد بالمشاركة في هذه الندوة العلمية المائزة لأشرف بصحبة علماء أفاضل وأساتذة أجلاء، وقد اصطفيت لمداخلة العنوان الآتي: معالم الهدي النبوي في حفظ النفس من الأوبئة، وهي منتظمة في مقدمة ومحورين وخاتمة. والقصد منها بيان عناية الإسلام بصحة الإنسان، وإبراز مدى غنى السنة النبوية الشريفة بثروة هامة من الاحتياطات الضرورية والتدابير العلاجية التي نحسب أن الإقبال عليها دراسة واستمدادا من شأنه أن يغني المنظومة الصحية الإنسانية، ولا سيما في بعدها القيمي والأخلاقي الذي يعد من أهم المقومات الرئيسة التي تستند إليها مهمة التطبيب. ودونكم ملخصا لهذه المداخلة بحسب الحيز الزمني المحدد لها، وهو 15 دقيقة، فأقول وبالله التوفيق. لقد اهتم الإسلام بالنفس أيما اهتمام، وجعل حفظها من مقاصد شريعته الغراء التي تقوم عليها الحياة ويسعد بها الإنسان، حيث سعى لحفظها من جانب الوجود بحمله على إتيان كل ما ينمي جسده ويقويه، ومن جانب العدم بتحريم كل ما يضر به ويؤذيه. وقد نهج في ذلك مسلكا وقائيا وجه فيه الناس إلى الأخذ بالاحتياطات اللازمة والتدابير الاحترازية، فإن قدر أن تمكن المرض من الجسم ونال من عافيته أوجب عليه العلاج بجعله من الطب فرضا كفائيا يتعين توفيره وضمانه للمرضى بما يعينهم على التداوي وطلب الشفاء. قال الإمام الشافعي: لا أعلم علما بعد الحلال والحرام أفضل من الطب. وفي الهدي النبوي صفحات مشرقة من عناية الإسلام بالصحة الإنسانية والاجتهاد في علاج الأمراض المختلفة المستعصية، والتي يجمل استحضارها في هذا الظرف العسير الذي تمر به البشرية بسبب داء كوفيد-19 أو ما يسمى كورونا المستجد، الذي لم يترك بلدا من بلدان العالم إلا وكان فتكه به أشد وأنكى، وذلك لبيان ملحظ دقيق، وهو أن دين الإسلام دين شامل لم يفته شيء دون أن يعالجه ويوجه فيه إلى التي هي أسلم. والناظر إلى المدرسة النبوية في حفظ الأنفس وصون الأجسام يهتدي إلى فلسفة الهدي النبوي التي تنبني على عنصرين أساسين، وهما الوقاية أولا، ثم العلاج متى اقتضاه الأمر. المحور الأول: الاهتمام النبوي بالوقاية من مختلف الأدواء. إن أهم ما يميز المنهج الإسلامي في درئه للمفاسد وحماية الناس من شرورها أنه منهج وقائي يغلق الأبواب أمام كل الأسباب المؤدية إلى المهالك، ويوصد المنافذ التي يمكن أن تتسرب منها الأضرار، فهو لا ينتظر حدوث المشكل ليقول فيه قوله، وإنما يستبقه استباقا احتياطا واحترازا، كما يدل على ذلك الخطاب الشرعي في جملة من الآيات القرآنية والأحاديث الشريفة، كقول الله تبارك وتعالى: ولا تقربوا الزنا إنه كان فاحشة ومقتا وساء سبيلا، وكقوله سبحانه وتعالى أيضا: إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه، وكحديث أبي الدرداء الذي قال: قلت يا رسول الله لأن أعافى فأشكر
أحب من أن أبتلى فأصبر. فقال رسول الله صلى الله عليه وسلم: ورسول الله يحب معك العافية. وقد اضطرد هذا المنهج الوقائي في كل جوانب الحياة ومجالات عمل الأنام ليسيج أحوالهم من كل أذى ويدفع عنهم كل مكروه، ومن ذلك حوطه للصحة بجملة تدابير وقائية وإجراءات احترازية سائقها الرئيس حفظ النفس من الأدواء والأمراض السالبة لعافيتها. وبالنظر إلى أحاديث المصطفى صلى الله عليه وسلم نجد عدة هائلة من الوسائل التي رام بها الشرع الحنيف صون سلامة الإنسان الصحية وحفظها، والتي تؤكد العناية الفائقة للإسلام بالإنسان خاصة وجميع المخلوقات عامة. ويمكن التمثيل لذلك بالعناصر الآتية: أولا، اجتناب الفواحش والمحرمات. ثانيا، إتيان الأوامر الشرعية. ثالثا، تعهد الصحة بالتنمية. رابعا، الحجر الصحي. أولا، اجتناب الفواحش والمحرمات، إذ إن من مقاصد الإسلام تبصير العالمين بما حل من الأشياء وما حرم منها رحمة بهم ولطفا، وهي المهمة التي تولى النبي صلى الله عليه وسلم بيانها كما ذكر القرآن الكريم: الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم الأغلال التي كانت عليهم. ولذلك حرمت الشريعة الغراء كل الخبائث حماية للإنسان من أضرارها وما يمكن أن ينجم عن تناولها من أمراض وأدواء، لأن كل خبيث مضر، علم ذلك أم لم يعلم. وبفعل هذه العناية الفائقة بصحة الإنسان حرم الإسلام الميتة والدم ولحم الخنزير والخمر والمخدرات وكل ما يضر به حسيا ومعنويا مما يمس بالضرورات الخمس من دين ونفس وعقل ومال وعرض. وهذه المحرمات وغيرها توصل الأطباء إلى أضرارها على صحة الإنسان ولا ينبئك مثل خبير. ثانيا، إتيان الأوامر الشرعية بفرض الطهارة والصلاة والزكاة والصيام والحج، وهي جميعها واقية من الأضرار والانحرافات وجالبة للعافية والسلامة. ويظهر هذا جليا من دوران هذه المناسك كلها حول مفهوم التقوى، وهو مفهوم يعني الوقاية والصيانة والتزكية. إن بهذه التقوى تسلم نفسيات المكلفين وتكسب مناعة مادية ومعنوية بتحقيق الطهارة الباطنة والظاهرة، وتطرد عن النفس مختلف الاضطرابات والوساوس التي يصاب بها الناس، ففيها طمأنينة وراحة بال. ألا بذكر الله تطمئن القلوب، أرحنا بها يا بلال. وهي كذلك علاج للغرور والأنانية والجشع، كما في مقاصد الزكاة والصيام والحج. وليس الأمر نفسيا فحسب، وإنما يمتد فضلها ليعود على الجسم بالعافية والسلامة. فقد توصل الأطباء إلى جملة آثار حسنة على بدن الإنسان بفعل أدائه للعبادات، إذ ظهر في الغرب علاج يعرف بالصوم العلاجي يوجه فيه الأطباء المرضى للصيام، حيث أسسوا من أجل ذلك مراكز متخصصة كما في دولة ألمانيا مثلا. وقد كان لذلك نتائج طيبة على صحة الإنسان، وتأكد أن الصوم يقي من جملة أمراض كضغط الدم والدهون الثلاثية والكوليسترول وغيرها مما ذكرته الدراسات العلمية في الموضوع، فلتراجع في مظانها. ثالثا، تعهد الصحة بالتنمية. إن أهم ما يميز الإسلام دعوته إلى الأحسن والأفضل في كل شيء، ومن ذلك توجيه الناس إلى تنمية قدراتهم الصحية وإمكاناتهم البدنية طلبا للقوة التي ارتضاها لهم، فالمؤمن القوي خير من المؤمن الضعيف. وفي سبيل ذلك ندب الإسلام إلى ممارسة الرياضة التي يرام منها الحفاظ على عافية الجسم وتقويته ليكون ذا مناعة أكثر. فقد حث النبي صلى الله عليه وسلم على العناية بالصحة وممارسة الرياضة في أحاديث نذكر منها: حق الولد على والده أن يعلمه الكتابة والسباحة والرماية، إلى غير ذلك من الأحاديث. وأهم ملحظ يمكن التأكيد عليه في هذا الصدد أن الرياضة المقصودة هي الرياضة الهادفة الملتزمة التي تنشط العقل وتحمي الجسم. رابعا، الحجر الصحي،
إنما يصطلح عليه اليوم بالحجر الصحي، والذي اقتنع العالم بأنه الحل الأنجع الذي يمكنه أن يجنب الناس خطر كورونا هو التدبير ذاته الذي حث عليه النبي صلى الله عليه وسلم في توجيه أصحابه للأخذ بالأحوط لتفادي نقل الأمراض وعدواها، مما يجلي غنى الحضارة الإسلامية وفضلها على الحضارة الإنسانية عامة. قال رسول الله صلى الله عليه وسلم: إذا سمعتم بالطاعون بأرض فلا تدخلوها، وإذا وقع بأرض وأنتم فيها فلا تخرجوا منها. وقال كذلك: وفر من المجذوم كما تفر من الأسد. وفي هذا احتياط بمراعاة فترة حضانة الميكروب، درءا لكل مفسدة وقطعا لدابر كل تهور، إيمانا بأن المجتمع كالسفينة يؤدي خرق بها إلى إغراق الجميع كما جاء في الحديث الصحيح. لذلك وجه النبي صلى الله عليه وسلم إلى عدم التنقل إلى الأماكن المبوءة أو الخروج منها لحصار الداء وتضييق مجال انتشاره تجنبا للعدوى، وهو ما نهجه عمرو بن العاص رضي الله عنه في تعامله مع الأزمة الوبائية المعروفة بطاعون عمواس التي عرفتها بلاد الشام، والتي فتكت بآلاف المسلمين منهم الصحابة الكرام أبو عبيدة بن جراح ومعاذ بن جبل وسهيل بن عمرو، حيث لجأ إلى خطة ضمنت للناس الأمان، وهي إشعال النار والاختباء في الجبال في أماكن مرتفعة بعيدة عن هواء المنطقة الموبوءة. قال عمرو: أيها الناس، إن هذا الوجع إذا وقع فإنما يشتعل اشتعال النار، فتجبلوا منه في الجبال. المحور الثاني: الحرص النبوي على علاج الأمراض ومداواة المرضى. بالنظر إلى المنظومة الإسلامية عامة والسنة النبوية خاصة، يتبدى جليا الحرص الشديد الذي أظهره الإسلام في مقاومة الأسقام وعلاج المرضى المصابين بمختلف الأدواء. والواقع أن دين الإسلام شرع للمرضى مسلكين أساسين في البرء والشفاء، وهما العلاج الحسي والعلاج الروحي. أولا، العلاج الحسي، ونعني به البحث عن الأدوية المناسبة والعلاجات الملائمة التي تقضي على المرض وأعراضه. فقد ورد في الحديث الشريف أن النبي صلى الله عليه وسلم قال: ما أنزل الله داء إلا أنزل له شفاء علمه من علمه وجهله من جهله. قال الإمام القرطبي: هذه الكلمة صادقة العموم، لأنها خبر عن الصادق البشير عن الخالق القدير، ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. فالداء والدواء خلقه، والشفاء والهلاك فعله، وربط الأسباب بالمسببات حكمته وحكمه، فكل ذلك بقدر لا معدل عنه. وأهم ما يمكن الإلماع إليه في هذا الصدد أن الشريعة الغراء لم تجعل الدواء فيما حرم، كما ورد في هذا الأثر: لم يجعل شفاءكم فيما حرم عليكم. والناظر إلى سيرة الرسول الأكرم صلى الله عليه وسلم يجد التشجيع النبوي على التطبيب وطلب الأدوية، ولذلك اهتم العلماء بهذا الموضوع وخصوه بالذكر، كما هو صنيع الإمام ابن حزم في رسالته في الطب النبوي، والإمام الذهبي في الطب النبوي، والإمام ابن القيم في الطب النبوي، والإمام السيوطي في المنهج السوي والمنهل الروي في الطب النبوي، وغيرها من الكتب التي تناولت الطب بشكل مستقل، أو تلك التي تطرقت إليه مبحثا من مباحثها، كما في كتب التفسير وشرح الحديث. كما خص بعضهم طبقات الأطباء بالتأليف، كما صنع ابن أبي أصيبعة في مصنفه عيون الأنباء في طبقات الأطباء. وقد وردت عنه صلى الله عليه وسلم أحاديث كثيرة في باب الطب، نذكر منها على سبيل التمثيل: إن هذه الحبة السوداء شفاء من كل داء إلا السام. ومنها ما ورد أن رجلا أتى النبي صلى الله عليه وسلم فقال: أخي يشتكي بطنه، فقال: اسقه عسلا. ثم أتاه الثانية فقال: اسقه عسلا. ثم أتاه الثالثة فقال: اسقه عسلا. ثم أتاه فقال: قد فعلت. فقال صلى الله عليه وسلم: صدق الله وكذب بطن أخيك، اسقه عسلا. وفي أحاديث أخرى كثيرة منها: كلوا الزيت وادهنوا به فإنه من شجرة مباركة. وقد ناقش العلماء هذه الأحاديث وغيرها مما لها صلة بما يسمى بالطب النبوي، وذهبوا في ذلك مذاهب متنوعة ترجع في مجموعها إلى قولين أساسين، وهما: الأول
يرى أن هذه الأحاديث نص في موضوع الطب، ما دام أن النبي صلى الله عليه وسلم معصوم في كل ما يبلغه بما في ذلك الأمور الدنيوية. وممن قال بهذا الإمام ابن القيم. الثاني يجنح إلى أنه ليس بالضرورة أن يكون هذا الإخبار عن الرسول صلى الله عليه وسلم مطابقا للواقع، ولا سيما في أمور الدنيا ومنها الطب، على غرار قوله صلى الله عليه وسلم في القصة المشهورة المتعلقة بتأبير النخل: أنتم أعلم بأمر دنياكم. وممن ذهب هذا المذهب القاضي عياض والإمام الدهلوي وغيرهما. ومهما يكون الاختلاف في دراسة أحاديث الطب النبوية، فإن ما لا يمكن الاختلاف فيه أن النبي صلى الله عليه وسلم حث أمته على العلاج والتطبيب بسؤاله عند الأطباء الخبراء. ثانيا العلاج الروحي. إن الإيمان بالإسلام يقتضي الإيمان بما ورد في كتاب الله الكريم وفي سنة نبيه الأمين صلى الله عليه وسلم، ومن ذلك أن الشفاء من الله تعالى، وإذا مرضت فهو يشفين، لذلك كان اسم الشافي من أسماء الله عز وجل. وقد كان النبي صلى الله عليه وسلم يسأل الله تعالى الشفاء، معلما بذلك أمته في الاقتداء بنهجه والاستنان بسنته، بالتوجه إلى الشافي بأن يشفي ويذهب البأس، إيمانا منه بأهمية الدعاء وافتقار العبد لمولاه، فليس شيء أكرم على الله من الدعاء. ومن أجل ذلك وردت أحاديث عديدة في الدعاء نقتصر فيها على ذكر هذا الحديث، لأن الوقت لا يسمح بمزيد التفصيل. إذا جاء الرجل يعود مريضا فليقول: اللهم اشف عبدك ينكأ لك عدوا أو يمشي لك إلى جنازة. كما أن فعل الخيرات وإتيان المبرات من أنجع سبل الشفاء، لقوله صلى الله عليه وسلم: صنائع المعروف تقي مصارع السوء. ومن العلاجات المعنوية الرقية الشرعية، فخير ما يستشفى به القرآن الكريم، لقول الله عز وجل: وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. وقد ثبتت الرقية عن رسول الله صلى الله عليه وسلم، فكان إذا مرض أحد من أهله نفث عليه بالمعوذات، كما رقاه جبريل عليه السلام، كما ورد في سنن ابن ماجه وغيره، فصار ذلك معروفا بين الصحابة الكرام. بيد أن المطلوب في الرقية الاستنان الابتداع بتجاوز الوسط في الأمر، وهو عين ما ورد في قوله صلى الله عليه وسلم: إن الرقى والتمائم والتولة شرك، وفي قوله كذلك: هم الذين لا يسترقون ولا يكتوون ولا يتطيرون وعلى ربهم يتوكلون. وقد ابتليت أمتنا في الآونة الأخيرة بفريقين كليهما منحرف عن جادة الصواب ومتطرف إفراطا أو تفريطا. فريق أنكر الرقية أصلا استنادا إلى حكم العقل المجرد، حيث جعله زماما على الشرع، غافلا أن للعقل حدودا لا يطيق تعديها. وفريق أوغل في الرقية فخلط الصحيح بالسقيم والحق بالباطل، فأساء بذلك أي الفريقان إلى دين الله الوسط المنسجم مع الفطرة الإنسانية في التوازن بين الجسد والروح. نسأل الله تعالى أن يمن علينا بشفائه التام ويغدق علينا من لطفه العام. أكتفي بهذا القدر، والله تعالى أعلم، ونسبة العلم إليه أسلم، والحمد لله رب العالمين. Bismillahirrahmanirrahim. Donc la thématique de ma conférence portera aujourd'hui sur l'impact du Covid-19 sur les rapports familiaux, ou plutôt c'est une réhabilitation des rapports familiaux. Donc comme nous le savons tous, le 20 mars a été justement une date importante qui a marqué justement la société marocaine, puisqu'il s'agissait justement d'obliger les gens à se confiner, éventuellement pour endiguer l'épidémie du Covid-19. Alors, le confinement donc a eu des répercussions à plusieurs échelles sur la population marocaine, que ce soit au niveau donc social, que ce soit au niveau économique et que ce soit au niveau familial. Alors, pour nous, il s'agira notamment de nous intéresser à l'impact familial. En effet, donc, le Covid a eu un impact sur certaines cellules, puisque bon, la famille est considérée justement comme une société à l'échelle réduite. Alors, ce confinement
a été justement l'occasion pour certaines personnes de réduire les déplacements, donc que ce soit donc entre le domicile et leur lieu professionnel, mais en même temps donc d'éviter également les déplacements pour d'autres lieux de loisirs. Alors en effet, quand on observe un peu ces changements, ils n'ont pas été juste je dirais à cet ordre-là, mais la notion du travail donc a été reconsidérée chez certains, puisque qui dit travail dit aussi rapports sociaux, considération sociale et identité sociale. Alors le travail c'est justement transformé en activité virtuelle. Et justement, il s'agit de voir donc deux éléments par rapport à la famille, puisque certaines familles aussi ont eu des échanges virtuels. Ainsi, certaines personnes n'ont pas pu rapatrier leurs enfants à temps, qui vivent dans des pays étrangers pour des raisons justement scolaires, universitaires, et l'échange ne s'est fait que de manière virtuelle. Alors, par rapport justement aux familles qui sont restées ici confinées, ils sont passés par plusieurs étapes. Alors, ces étapes sont diverses. Ainsi, l'impact a été aussi également différent selon justement le mode de vie, selon la culture et selon le niveau aussi social. Donc, parce que bien sûr, que ce soit les loisirs, que ce soit les activités économiques, tous ces éléments ont un impact justement sur la cellule familiale. Alors quand on parle de famille, on devrait éventuellement penser à la société. Donc la société justement à laquelle appartient l'individu en tant qu'organe. Et ça, je reprends un peu la définition d'Aristote dans la politique. Alors ce confinement a créé aussi des rapprochements. Donc bien sûr, quand je dis rapprochement, je ne vais pas automatiquement parler juste de rapprochement pacifiste, parce que il faut pas oublier que la proximité, la promiscuité aussi peut créer des divergences, des différends, et bien sûr personne n'est à l'abri de ce genre de situation. Alors par rapport aux étapes par lesquelles sont passées les différentes familles, on a eu le choc, l'appréciation de l'oisiveté pour certains cas, et par la suite il a fallu avoir une faculté d'adaptation en fonction justement je dirais du quotidien. Alors en effet il a fallu tout d'abord dans un premier temps reprogrammer les habitudes. Alors qui dit habitude, c'est justement, on va dire, des rituels qui s'installent progressivement dans une famille ou chez l'individu. Ça peut dater d'années, de décennies ou de générations, puisque on se retrouve éventuellement avec des gens qui ont des activités et qu'ils ont héritées de parents. Ça d'un côté. De l'autre, c'est cette reprogrammation a peut-être aussi permis à certains pères, par exemple, quand je parle de famille patriarcale, de revoir certaines habitudes desquelles il était exclu. En effet, le père, cette figure qui est là, qui est aussi autoritaire, cette figure propre justement à subvenir aux besoins de la famille, était plus ou moins exclue de certaines, on va dire, tâches domestiques ou tâches quotidiennes des enfants. Donc ce sont des tâches dont il ignorait justement peut-être l'existence, ou justement n'avait pas le temps pour des raisons professionnelles pour s'en occuper. Ainsi j'ai pu observer certaines familles, dans les cas où le père était confiné, pour plusieurs raisons, et qui justement réapprend à découvrir les individus de sa famille. C'est aussi une manière de revoir certaines priorités. Alors bien sûr nous avons cette reprogrammation
qui va aussi toucher la reprogrammation du microcosme qui devient un macrocosme. Ainsi, donc, on a, suivant bien sûr le niveau social, vous avez donc des gens, bien sûr, avec des niveaux divers, qui vont essayer de reconsidérer un peu l'espace de travail, l'espace de loisirs, l'espace de vie. Alors justement, ces espaces qui étaient plus ou moins étendus, soit à des kilomètres à la ronde, soit justement à des quartiers aussi différents, seront à reconsidérer dans un espace fermé et limité. Bon, bien sûr, pour les gens donc avec des résidences, jardins et tout ça, le problème ne se pose pas, mais bon, le problème probablement s'est posé pour des familles avec dans un lieu vraiment réduit. Alors cette manière justement de repenser aussi cet espace, c'est une manière aussi de repenser les rapports justement entre les individus à l'échelle de la famille. Et là donc j'ai pu aussi encore observer donc le côté virtuel. Alors donc pour beaucoup d'enfants, le contact a été justement maintenu grâce à des jeux. Alors ces jeux justement ont permis à ces enfants de garder, mais bon, je reste sur le principe que ça reste du virtuel. Et vous avez aussi donc des parents qui ont essayé de recréer des activités avec leurs enfants. Donc on a les activités scolaires, ça a été aussi les activités sportives, mais le plus intéressant a été justement aussi une manière de redécouvrir l'aspect religieux, justement donc ou plutôt le côté religieux qui est revisité et reconsidéré. Donc le patriarche qui reprend sa place justement à la tête de la famille. Donc certaines personnes donc ont choisi ou ont fait le choix de voir leur enfant notamment apprendre le Coran, revoir aussi l'histoire des prophètes, et ça a été aussi l'occasion justement de faire la prière en groupe, bien sûr, à l'intérieur justement d'un même domicile. Donc c'est aussi donc une manière de reconsidérer les textes religieux qui sont étudiés donc de manière aussi plus approfondie. Alors donc loin d'avoir l'idée justement plutôt ou de voir ces gens s'écarter, ça a été plutôt l'occasion aussi de créer un rapprochement. En effet, ces moments de retrouvailles ou plutôt d'études religieuses justement sont l'occasion d'avoir des discussions. Elles ont été aussi l'occasion justement de créer une activité que je ne qualifierais pas du tout d'obsolète ou d'archaïque, au contraire, mais d'une activité qui n'est pas justement liée à la modernité. Parce que qu'on le veuille ou non, souvent donc on a des activités, par exemple sportives, où il est question justement de certains éléments modernes. Par contre, on a vu que bon, je dirais la convivialité, elle n'a pas touché juste le côté, je dirais, ça n'a pas été juste un côté matériel, mais elle a été de l'ordre du spirituel, c'est-à-dire donc cette reconsidération. Ainsi, bon, je pense que le confinement a permis aussi à ses parents, à ses enfants, donc de reconsidérer ces rapports donc à l'intérieur de la famille, puisque l'existence n'est plus tournée vers l'extérieur, mais elle est intramuros, donc tournée vers l'intérieur. Et justement, c'est cette existence intramuros qui a permis à beaucoup de personnes de redécouvrir la notion familiale, de redécouvrir aussi donc les personnes qui, à mon humble avis, donc s'ignoraient l'une de l'autre. Donc pas en tant que personne, mais disons qu'on n'arrive pas justement à connaître l'identité de la personne,
justement, cela est dû notamment à l'engouement pour le travail. Donc cela est dû également à des emplois du temps chargés, et cela nous permet ainsi de revoir justement comment ce confinement a été une manière de voir un peu l'épée de Damoclès que peut être justement la modernité. Donc comment cette modernité justement, je dirais, a tendance à pousser l'homme à mettre en arrière-plan certains éléments qui sont cruciaux, notamment donc on va parler en termes de famille. C'est-à-dire que bon, la profession, le travail, c'est-à-dire donc ses occupations, ses loisirs, tout cela donc a un impact que l'on peut quand même juger partiellement négatif, donc à la bonne marche plutôt, et à la valorisation de la famille. Ainsi donc le confinement donc a pu réhabiliter ces rapports au niveau donc des familles pour certains. Ça a été aussi l'occasion, je dirais, en quelque sorte, de remettre de l'ordre sur cette pyramide, et de reconsidérer aussi certaines activités, certaines choses qui étaient donc considérées comme prioritaires et qui sont passées en second plan, pour justement permettre de mettre en exergue et mettre en évidence des éléments qui sont considérés comme donc importants, même vitaux, justement, chez l'individu. Je vous remercie infiniment.